حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه حضور صحابي پاڻ فرمائن ٿا ته مديني واري سائين پاڻ فرمايو ته ٽي ماڻهو اهڙا آهن جي قيامت واري ڏهاڙي الله تعالٰي جي عرش جي سائي ۾ الله تعالٰي عرش جي شان ۾ هوندا. ڏسو نه قيامت واري ڏهاڙي سج نيزي تي نه ايندو. ڪي تفسير ۾ آهي ته هڪ گراٺ جيترو معنيٰ سج بيهندو، هڪ گراٺ معنيٰ هتي اچي سج بيهندو. ڏسو سج ايڏو پري آهي ته به اسان کي ساڙي رهيو آهي. جڏهن ويجهو ايندو ته انسان جو شاهه هلندو. روايت موجب انسان ايترو پگهر ۾ هوندو جو پنهنجي پگهر ۾ پاڻ ٻڏندو. اها حالت ٿي ويندي. ان ٽيم ۾ ٽي ماڻهو اهڙا آهن جي الله تعاليٰ عرش جي سائي ۾ ان کي سج اثر ڪندو. پڇا ڪئي وئي يا رسول الله صلي الله عليه وسلم يا رسول الله ڪهڙا ٽي ماڻهو آهن؟ توهان ٻڌڻ چاهيو ٿا؟ ٻڌڻ چاهيو ٿا؟ ٻڌڻ چاهيو ته عمل به ڪندو. يعني قيمتي ڳالهيون ڪندو وڏي قيمتي. مسلمان لاء خزانو آ حقيقي ٻڌو صحابي يا تابعي انهن حديثن کي ٻڌڻ لاء پري پري کان پنڌ ڪري ويندا ڪو بغداد مان شام ويندا ڪو شام مان عراق مصر ڪو يمن ايترو پنڌ ڪندا ۽ انهن هڪ هڪ ڳالهين کي ٻڌڻ لاء هڪ هڪ حديث گڏ ڪرڻ لاء ايڏو پنڌ ڪندا آهن. توهان کي تشريف فري وچ گهرن ته توهان جو شڪر ادا ڪندس. پڇا ڪئي وئي يا رسول الله صلي الله عليه وسلم آقا مديني جا سائين اسان کي ٻڌايو اهي ٽي ماڻهو ڪهڙا آهن جو قيامت واري ڏهاڙي ڏينهن انهي ميدان ۾ اهڙي ماحول ۾ به الله تعالي عرش جي سائي ۾ هوندا. يا رسول الله ڪهڙا آهن؟ مديني واري سائين پاڻ فرمايو. پهريون شخص صلح رحمي ڪرڻ وارو. سبحان الله. سبحان الله سبحان الله. مديني وارا سائين چيو ته پهريون پهريون شخص جيڪو صلح رحمي رکندو. سبحان الله. رشتا بچائي پنهنجا رشتا ٽوڙي نه ناتا ٽوڙي نه محبت ٽوڙي نه پنهنجا رشتا بچائيندو هجي اهو شخص قيامت واري ڏهاڙي الله تعالي جي عرش جي سائي ۾ هوندو. سبحان الله. ۽ ايتري نه مدني واري سائين پاڻ فرمائن ٿا الله تعالي ان جي زندگي ۾ ۽ ان جي رزق ۾ به الله تعالي اضافو فرمائيندو. سبحان الله. جيڪو الله تعالي جي عرش جو سايو رزق ۾ برڪت جو زندگي ۾ برڪت اڃا ڇا کپي. اڄڪلهه انسان رزق لاء ڪيڏو پنڌ ڪن ٿا. ڪيڏو پنڌ ڪيڏو ڪشالا ٿا ڪن پر هتي مديني واري سائين کي خزانو ملي ويو ۽ ٻيو مديني واري سائين پڇا ڪئي يا رسول الله ٻيو ته مديني واري سائين پاڻ فرمايو ٻيو اها عورت جيڪا بيواهه هجي جنهن جو گهر وارو انتقال ڪري ويو هجي ۽ اهو الله تعالي جي رضا جي خاطر پنهنجي يتيم ٻارن جي پرورش ڪري ان کي پالي تاتي حتيٰ ڪه اهي جوان ٿي وڃن، اهي زنده رهن جا پرورش ڪندي ڪندي ئي انتقال ڪري وڃن، ڇو ڪي ڪي وسائل نه هوندا آهن، ڪو ڪا ماء ان کي ٺاهي کارائي پياري نه سگهندي آهي، غريبي حال هوندو آهي. مديني وارا سائين پاڻ فرمائن ٿا ته اهي جهوني ٻارن کي جوان ڪري، اهي ٻار زنده هجن يا مري وڃن، اها عورت قيامت واري ڏهاڙي الله جي عرش جي سائي هوندي. سبحان الله. ڪيڏو ڪيڏو اڄ به عورت چون ته اسان کي ڪهڙو حق مليو اسان کي ڇا مليو آهي ڪهڙي شيء ملي آهي ڏسو ته يار مديني وارا سائين الله تعالي ڪهڙو انعام ڏئي ڇڏيو آهي ڇڙو پنهنجي اولاد ذاتي اولاد اولاد تي ماڻهو اونهي خدمت ڪندو آهي اونهي خيال ڪندو آهي اونهي پرورش ڪندو آهي پر هتي ڏسو نه پرورش ڪرڻ تي به الله تعالي عرش جي صاحب ٿي ڪيڏي دولت اڃا ڇا کپي. ۽ مديني وارا سائين پاڻ فرمايو ته ٽيون اهو شخص جيڪو انسان سخي سخي انسان قيامت واري ڏهاڙي الله تعالي جي عرش جي صاحب سخي انسان يتيمن کي غريبن کي گهرائي ڪري انهن کي ماني کارائي. انهي پيٽ ڀري ڍؤ ڪري ماني کارائي اهو شخص قيامت واري ڏهاڙي الله جي عرش جي سائي ۾ سبحان الله. ڪيڏو مقام، ڪيڏو مرتبو، ڪيڏو شان.